السلام عليڪم محمد سيٺي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي جنهن ڏينهن قيمت نٿا ڏيون جنهن ڏينهن قيمت نه ٿا ڏيون، انڪار ٿا ڪريون ته ڄڻ تعلق ختم ٿي ويندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر تعلق قيمت جو محتاج آهي. ان سان ملي ڇا حاصل ٿيو، مفت ۾ پاڻ کي اداس ڪري ويٺاسين. ان سان ملي ڇا حاصل ٿيو، مفت ۾ پاڻ کي اداس ڪري ويٺاسين. اهو راحت جي جان آهي پر دربدريء ۾ ائين ائين ٿي ويندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي. اهو لمحو، اهو لهجو بدلجو بدلي بدليندو ويو، اسين اجنبي بڻجندا وياسين. اهو لهجو بدليندو ويو، اسين اجنبي بڻجندا وياسين. وجهه وجهه پڇڻ جو موقعو ئي ڪونه مليو. اهڙو عجيب انداز به ڪو ٿيندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي. خبر ناهي ڇو چاهيندو آهيان ته تنهنجي خبر مون کي هجي. خبر ناهي ڇو چاهيندو آهيان ته تنهنجي خبر مون کي هجي. اسان جي اکين منظر سمائجي ئي ڪونه ٿو. غصي جو رنگ ۽ پيار جو رنگ ٻيو هوندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي. اعتبار ۾ اهڙي چال هلي ويو. اعتبار ۾ اهڙي چال هلي ويو. درديليون صدائون ڄڻ ته انهن کان اڻڄاڻ هوندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي مٺوء جي آس اميد پڄاء رحم و ڪرم ڪر يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي مٺوء جي آس اميد پڄاء رحم و ڪرم ڪر مطلب نيڪ مقصد حاصل ٿين، سوڀ ڏينهن خوشحال خوشحالي ٿئي. ڪوٽ اهڙو خوشخبري ڏيندو آهي. ڪڏهن ڪڏهن اهو محسوس ٿيندو آهي ڄڻ هر ٽهلڪ قيمت جو محتاج آهي.